السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ ما و شما صحیح الجامع، یعنی امام بخاری رحمہ اللہ ءِ کتاب صحیح بخاری ءِ کسانکیں تعارفی درسے، آئی تہا مشمے 2-3 دقیقہ روزانہ رو۔ کتاب الصلاۃ ءِ تہا مشمے بحث روگا ہے تو آئی تہا بازیں نمازے کہ فرض نمازان و علاوہ و ابید آئین سر مشمے حبر بوتہ تو بوانت۔ باب اہتیں وہدی ما جاء، یعنی حصہ ما نمازانی و ہما بحثانی کہ ما جاء فی سجود القرآن۔ قرآن کریم ءِ تہا تلاوت ءِ دورانی ءَ لہتے سجدہ ای جاگہ ہست کہ تلاوت ءِ دورانی ءَ یا آ آیت وقتی کہ کاینت گڑا مردم اودا یک سجدہ ای کنت۔ بغیر قیام و بغیر رکوع فقط سجدہ ای و آئی تہا مخصوصیں دعا ہم ہستن۔ و اگر کسی ءَ را دگہ دعائے یاد نہیں، سبحان ربی الاعلی بگوشی۔ و اشی اولی ثبوت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ قال: قرأ النبي صلى الله عليه وسلم النجم بمكة۔ مکہ مکرمہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سورہ نجم تلاوت فرمائیں۔ و سورہ نجم تہا آیت ہستیں تلاوت کہ آئی تہا تلاوت موقع کہ کیتیں گڑا تلاوت کنوک، اشکنوک یک سجدہ ای کنن۔ کلام برکت اللہ ہے۔ تلاوت دورانی یک سجدہ ای عزت۔ بیا۔ در اصل ای سجدہ کہ مسلمان را نصیب بوتا، سرظاہر ای وتن زمین سر دور دیگی، لیکن حقیقت ای بلندی، عروجے کہ انسان را رسی و انسان اے نماز تہا گوں اللہ نزدیکیں، بلے نزدیکتریں ہما دمانا کہ سرا پہ سجدہ با۔ ہمیشہ پہ تسلی سجدہ بکنیں۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ مکرمہ تے سورہ نجم تلاوت آیت، فسجد فیہا وسجد من معه۔